السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے دادا؟ ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے۔ کتھاں دا؟ دادا، میں اڄ تروٹیاں دا پیا۔ میں تے روٹی کھاندے ہیں۔ کائے نہ دادا، میں اُݙے تروٹیاں کول ونڄ کھاساں۔ تائیں کھا گھدی ہے بس۔ اڄ تے بکھ مر ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا خیر ہے، ٹھیک ہو، خوش ہو؟ الحمدللہ، ادا توں سݨا، ٹھیک ہے؟ ٹھیک، الحمدللہ، شکر ہے رب دا۔ اللہ خیر کرے، خیر۔ ادا اتھے ہی ٹکسیں نا اڄ؟ ہاں، ادا اڄ اتھے تیرے کولوں ٹکدے ہیں۔ روٹی دا تراڑا اڄ وت ݙیندے۔ بر تھیوے، پتہ نہیں کݙو آ پئے۔ پتہ نہیں ہݨ فضل کتھاں ہوسی۔ ݙیکھ ہݨ ایندے اتے اتھاں قہر لتھا ٻیٹھے۔ اوئے فضل بھرا، فضل بھرا۔ کیا تھیا کھڑے، کھیݙدے ٻیٹھے، ذرا کھیݙݨ ݙیندا نہیں میں، توں پتہ نہیں کیݙو آ ویندا ہیں۔ ایݙے میݙے اٹھیا مہمان آئے ٻیٹھن۔ ساݙے کولوں پتہ نہیں کیکوں سختی گھن آئی ہے۔ ڄلوں اٹھی۔ گھر روٹی دا آکھا مہمان دا۔ ٹھیک ہے، ہک مہمان ہے۔ جی، جی۔ پتہ نہیں کیکوں سختی گھن آئی ہے۔ ایکوں ونڄ کوڑ مریندا، گھر ماساں گھیو کائنی۔ فیضو بھرا، فیضو بھرا، عورتیں، عورتیں۔ میں تاں وت کوئی سوچی کھڑا نویں۔ دا گھر گھیو کائنی۔ ونڄ گھن آ دکان کے۔ میں نہیں ویندا، آپ گھن آ، مہمان تیݙے ہن، میں نہیں ویندا۔ میں مہمان دے کولوں ٻیٹھا، گھیو ونڄ گھن آ دکان کے۔ میں نہیں ویندا، میری ڳالھ وی سدھی۔ پنجے مہمان تیݙا ہے۔ میکوں کھیݙݨ ݙے، میں کھیݙدا ٻیٹھا۔ اٹھی ونڄ گھیو گھن آ۔ ابا میں نہیں ویندا۔ اچھا، ݙوہیں پئے سمدے، جیڑھا ہلسی چلسی او ویسی گھیو گھن آ۔ ٹھیک ہے، میرے کتے سم۔ جوان درست آکھیا میکوں، کہ ویندا بھئی بکھا مرسیں، حال اوہو ہے اتھاں۔ تروٹی نہیں ستے پئے۔ ہاں، وت کوئی بیٹ لائی پئے ہوسن۔ اے تاں مر ڳئے ہن، وستی والوں کوں سݙوں، انہاں کوں دفناؤں۔ ابا وے! اٹھی گھیو گھن آ میرا پتر، اٹھی۔